بیٹا میݙے حسین بادشاہ دی بارگاہ دے اندر رکھ ٻہہ۔ اکبر آکھے، ابا، اڄ میݙا دل آہدے میں وی نانے دے دین تے قربان تھیواں ہا۔ میݙے حسین دی اکھ دے وچوں آنسو آئے، ہتھ جوڑ کے آہدے، میݙا پتر اکبر، جݙاں نانا ایں دنیا توں ڳیا ہے نا، تے میں اللہ دی بارگاہ دے اندر عرض کیتی ہے، اللہ، میکوں ہک لال عطا کر، جیڑھا میں، جݙاں میکوں نانے دی مونجھ آسی، تے میں اکبر کوں ݙیکھساں، اوں لال کوں ݙیکھساں، اپݨی مونجھ ختم کر گھنساں، اپݨی مونجھ کوں مرجھا گھنساں۔ اللہ نے میکوں لال عطا کیتا، اکبر، میں تیکوں وݙا لاݙاں نال پالے۔ اکبر، میں تیݙے وݙے نخرے چائن۔ اکبر، میں تیکوں ݙیکھ کے جینداں۔ اکبر، میں تیکوں کیویں انہاں ظالماں دے سامݨے بھیڄ ݙیواں؟ انہاں تیکوں نیزے مارنن، انہاں تیݙے اتے وار کرنن، انہاں تیکوں تلوار مارنی ہے، انہاں تیکوں تیر مارنن۔ اکبر، اے بدبخت ظالم ہن۔ اکبر، انہاں تیݙے اتے وار کرنن۔ اکبر، اے تیݙا سوہݨا نانے دی شکل آلا چہرہ انہاں بگاڑ ݙیوݨے۔ اکبر، میں تیکوں کیویں